کلامنا محمد، اکرمنا محمد، کریمنا محمد، کرامتنا محمد، اکرامنا محمد، مکرمنا محمد، مکرمنا محمد، مکرمنا محمد، مکرمنا محمد، علمنا محمد، علیمنا محمد، معلمنا محمد، اعلامنا محمد، جمیلنا محمد، جمالنا محمد، اجملنا محمد، اکملنا محمد، حکمتنا محمد، حکیمنا محمد، شافی عليلنا محمد، کافی وکیلنا محمد، ہادی سبیلنا محمد، عذرنا محمد، عیدنا محمد، وجهنا محمد، جسدنا محمد، قلبنا محمد، روحنا محمد، عملنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، طولنا محمد. کہا تو یہ پوچھتا ہے کہ محمد